السلام علیکم ناظرین. از 2023 یعنی اولین روز که ما غلام رضا ماما امروز بوتکندوم ده دره کنجکی اینا حکیم غلام رضا ماما مصروف است درو بوتا میکنه. غلام رضا ماما ای کدام بوتا است که درو میکنین شما؟ کیمیا بوتا یایی؟ خو اینا کیمیا بوتا میکنه غلام رضا ماما. این بخشی شوگر بهترین دواه. خو برای شوگر بهترین دوا است کیمیا بوتا. این کیمیا بوتا را قدی کدام بوتا یک جای جوش میده؟ یعنی گلای سوز. خو قدی گلی سوز یک جای جوش میدن؟ ها؟ قد گلی سوز یک جای جوش میده؟ گلی سوز یک جای جوش میده باز آوش بخوره. آوش بخوره. ختم مونه. خو دو تیم بخوره نه؟ آها یک صبح یک شام. خو امروز 30 تاریخه 30 مای 2023 30 تاریخه مهینه 5 است ماییه. آخری روزه. آن نه سبا 31 ماییه. مایی که است 31 تاریخه. مایی 31 است. آن صحیح. آن سبا 31 ماییه. یعنی لبم کیمیا بوتا زیاده. آن کیمیا بوتا اون چه پودینه کویی. پودینه کویی؟ آن پودینه کویی اون جبال استن؟ آن میده تا نموشنه. مر بیدی خلطه را ما بگیرم. دیگه خلطه نوردن؟ یک دن است ای بسته کدوم. بسته کدین؟ یعنی اینجا بسته کدوم در چوب. خو اتا چوب. خو اینا را ما بین زو کنین که جای نموشه. نه با جای موشنه. دیر منو. این ای است دره کنجکی. دره کنجکی دره پای کوتل. آن دایی دره کی است اینالی یعنی است کیمیا بوتا غلام رضا ماما. کیمیا بوتا د چند درای دیگه ما گشتم پیدا نتنیستم. نه خالی نی دره. آن یک دایی دره یک دو دره اور ایله با کی است کس نمیله هم نه؟ کس نمیله ما سوای مرا قدی حکیم غلام رضا ماما را چرا مو رضاکارانه طور پر دوایی جور کده مردم میدی اینا آرام میدی مو این مردم که ده اینجی دیوتیشی استا دیگه کس نمیله اینیش. آنی لبا کس نمیله ده دیگه در رام ما گشتم حتی که ده پس از ای کو ما رفتم پسی کوتل رفتم کیمیا بوتا پیدا نتنیستم. یعنی مو غلام رضا ماما از چند سال مایی لبا نه از نزدیک نشان میدم یعنی کیمیا بوتا نشانیش یعنی است که آن نشانیش یعنی است که انت چوبای سرخ داره. چوبش سرخ است. این بخشی زخم هم خوبه. برای زخم زخم اندرونی زخم. برای اندرونی زخم. برای بیرونی زخم هم خوبه. آن خوبه زبلش پاش بیده. خو آن او کی زخمی موشم اینمزی بوتا مخران. او کی زخمی موشم اینمزی بوتا مخران. دمنی دونم نه دو قسم کیمیا بوتا. خو دو قسم کیمیا بوتا. یک بلگ است. خو و بلگاش پلاستیکلی یگینیه. یگی است. آن خو وایسا قدرت خدا اینا صرف از ما بین دراب و موشه د دشتم نیست ای از ما آن دیگه جای بر نموشه از دشتا بر نموشه از ما بین دراب و موشه از قدی سنگاب و موشه اور بسیار تلخ. آن دی روزم ما او دره رفتم که شما از اونجی از چیزا نکندین چای کویی هم مگه دی روزم ما غلام رضا ماما را گیر کدم دو دره اوله با طرف برما یگو چای کویی مگه یگوش پودینه کویی مگه. نوره نه؟ غلام رضا ماما اونجیم شاپینگ کدو رفتد غلام رضا ماما را ما دیدم اونجی دیگه اوله با ما دی روز رفتم پری روز رفتم کیمیا بوتا ما
دیگه ندیدم ما خو کوزیات مایم یعنی فوتوی گونگور بگم یعنی ای گونگویان یعنی یعنی گونگویا توخکن دهی در گونگو مسته امی گونگو برای چیز خوب است یه بخشی در تاو بخشی بسیار خوب چیز است ای خو برای در تاو آن اون یک بوته اون یک بوده گونگو آن این زوم کده نشان بیدم شمار یعنیم گونگویا اون نه یعنی گونگویه این تازی ایلمی حکیم غلام رضا ماما موم استفاده کنی بفهمی موم شاگردی حکیم غلام رضا ماما رمونی اکی گونگو بخشی تاو بخشی درد بسیار خوب چیز او برای تاو درد بسیار خوب چیزا گونگو یاله گورت بیاد تو مون دو بوته نیه یعنی میره خوب بیکن خو یعنی گولی سوز آن یعنی گولی سوزا گولایش سوز است توخکن همزوی را مو مردم گولی سوز مگی ای کیمیا بوته را قدی گولی سوز میکس کده جوش میده برای شوگر دیگه بسیار مفید است قدر تلخی نی قدر تلخه گلای سوس یعنی گولی سوز مونه توخکن یعنی گولایش سوز است اینا درد معده بسیار خوبه خو برای درد معدم خوبه ای آن یعنی گولایش سوز است همزو خاطر مویره گولی سوز مگی اینا هر کس اگر مایا پهچان از این نمی است توخکن شما دیگه هر کس کی ضرورت هم داره نه دوایی بس حکیم غلام رضا ماما جور مونه یعنی تلفون نمبر که ما دادم دینی تلفون نمبر تلفون کن بس باین ببرن مفت فی سبیل الله مفتن مفت فی سبیل الله فی سبیل الله از کس پیسه نمیگیریم ما رضا برای خدا کار مونیم و غلام رضا ماما دیگه اگر ایگو بوټی دیگه هم د کار شما ستا قد از مو رابطه کنین باین ببرین از گیرمو بس این همی تیم خوب است سیزن است نه بوټا تمام دیگه خوب بور شده باز نفرادم و یخیاز ما میخواست تو تیم بوټا دیگه ترکاگی سفیده ترکاگی سوزه دمی روزه خو ترکاگی سفید ترکاگی سوز سفید است تمام خوب است ترکاگی سفید ما ندیدم یارو چوبایش هم سفیده و بلگایش که است هم کم سفید چوگه ده کجا برموشه او این ده میدانا ده دمنه کو بله کو دمنه کوه این جاگه است خو ازو ما ورده دوم ازو ورده دوم ما او بخشه هر بیماری خوب است او ترکاگی سفید ازو ما اون از بله شخی کوی دویم نکو ورده دوم ما ورم ما ویدیوش جور کده اندختوم ما بینی چینل خو بسیار خوب بوده بخشه درد معده التی بخشه اشکم روی اتر زبردست چیز است درمو ترکاگن ترکاگی سفید خو ترکاگی سفید التی بلد پریشر एकदम کنترل مونه خو بلد پریشر رم خوب کنترل مونه فشار خون ره بلد پریشر کی بال مورا ورا کنترل مونه خو فشار کی بال مورا تا والا را نه تا والا را نه بال والا را خو فشار کی بال مورا ورا خوب کنترل مونه دیگه هر کس کی فشار هم داره دیگه بس دمین هم ده یعنی بس دمی چای کوئی که است پودینه کوئی دمنی ازی جوانی کوئی گٹ کده بخور هر چی درونی کوره بیماری های کوره یا نه شاتی یا چیزای تمام خوب مونه بسیار خوب بوته است به این نایاب بوته است و دمنی ازی کوی نزدیک محمد است
ها نزدیک هم است ای برای آه. ازمو برای از ما نزدیک هن قدر مردم ها یار معدهش خوب نمیشدم ترکا که سفید خورده که خوب شده خو از گولی های دکتر و دوایی ها شربت های دکتر خوب شد بود از بوتا خوب شد از اونها خوب نمیشد خو همزی ترکاک شما دادینن ترکا گان خو ترکایی سفید کیست او از منه سنگابور مشنه د میدانیا نیه خو از بله کوز ما بین سنگابور مشه سنگابور مشنه ټایم درې کې نه درې تایم دروم فارغم ما باز کدام لبا بوری نه یعنی روی بروی همی چیزا نیه پودینه کویی اینه کویی کم بیکن یار خو یعنی روی بروی خو کچبای خوبیلو خو یعنی چی باش تو خو من یه خلطه پورته ده خوبای بیدی بار ما یار ال بال شده نمیتونم صبر تو ین اینجی بیشی ین بلی ازی سنگ بیشی